ہمے روچے واسطہ سی ایس ایس کنے کہ تو یک وانندگانی پروگرام چہ خوف زدہ بے۔ وتی زاگاں شہ خرابیں نشہ یا شہ چیزے بچارن، دارے تعلیم طرف۔ گڑا من شمارا گوشی زمباد بچلائیں سی ایس ایس مکنی۔ تعلیمی حوالہ ءَ ما بچاریں ناگ ءِ توکا شریں اسکولے، شریں ادارہ نیستیں۔ بلوچستان کے ضلع واشک کے سب تحصیل ناگ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ شیر جان ساسولی کی رپورٹ کے مطابق، بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کے زیر اہتمام علاقہ ناگ میں صبا لٹریری فیسٹیول کا انعقاد ہوا، جس میں خواتین اور بچوں سمیت لوگوں کی بڑی تعداد نے شرکت کی۔ پروگرام کا آغاز راجی سوچ سے کیا گیا۔ پروگرام میں صبا دشتیاری کی زندگی پر ایک ڈاکومنٹری پیش کی گئی۔ پروگرام میں تقریری سیشن، پینل ڈسکشن، بلوچی دو چاپی مشاعرہ، ساز زیمل اور بک اسٹال شامل تھے۔ اسٹیج کے فرائض پیر جان بلوچ نے سر انجام دیے۔ پروگرام سے بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کے سابق چیئرپرسن ڈاکٹر صبیحہ بلوچ، بساک کے مرکزی ڈپٹی جنرل سیکرٹری محمد بلوچ، عدنان بلوچ، برمش بلوچ اور دیگر نے خطاب میں کہا کہ اس جدید دور میں ناگ بنیادی سہولیات سے محروم ہے۔ ناگ میں اسکولز نہ ہونے کے برابر ہیں۔ اس جیسے پروگرامز کے انعقاد پر لوگوں کو تعلیم کی اہمیت کے بارے میں آگاہی ملے گی۔ مقررین نے کہا کہ گوادر میں باڑ لگانے کے پیسے موجود ہیں، لیکن ناگ جیسے علاقوں میں اسکول بنانے کے لیے سرکار کے پاس پیسے نہیں ہیں۔ انہوں نے مزید کہا کہ معاشرے میں خواتین کا ایک بڑا رول ہے، ایک خاتون پورے معاشرے کو تبدیل کر سکتی ہے۔ بلوچستان ءِ توکا یا چاگرد ءِ توکا زالبول ءِ کرد چی اے؟ منی خیال اے ٹاپک ءِ سرا باز وہدا گپ کنگ نہ لوٹی۔ من گوشی، اگاں من اے ٹاپک ءِ سرا گپ بکنی، بزاں من زالبول ءَ چاگرد ءَ چہ سندگاں۔ من گوشگا وتی زالبول چاگرد ءَ چہ الگ چیزے۔ من پرچا مردے کرد ءِ سرا گپ کنگا نہ، مردے زالبول کرد ءِ سرا گپ کنگا۔ اے منی جند ءِ خیال اے۔ بلے شمے نا پروگرام ءِ فیصلہ، تنظیم ءِ فیصلہ، من اے ٹاپک ءِ سرا گپ کنی۔ بلے پیشا کہ ما ٹاپک ءِ سرا بیاہی، لہتے گپ من چاگرد ءِ بابت ءَ کنگ لوٹی۔ دوشی ما ادا اتکگوں، لہتے چیز دیستا کہ ہمائی پروگرام اناؤنس بوتا، مردمانا فون کنگ بوگا کہ چونیں پروگرامے، پروگرام پرچا کنگ بوگا اے، پروگرام سیگمنٹس ہمارا بگوشے بلک کے بدے، پروگرام ءِ مہمان کئے ہمارا بلک کے بدے۔ ہما مردماں کہ آئینی وانگ و زانگ ءِ سرا مئے مردم فخر کناں۔ مئے مردم خوشایر کناں، وتا گوشی سی ایس ایس بکنے۔ ہمے روچے واسطہ سی ایس ایس کنے کہ تو یک وانندگانی پروگرام ءَ چہ خوف زدہ بے۔ ہمے وجہ وتی مات پتے زرا تو برے زوال کنے، وانگ ءِ سرا زوال کنے کہ چار نوجوان کاہاں وانگ ءِ سرا یک پروگرامے بکناں، تئی واہ دی، تئی لاپ موڑ بی کہ۔ ہمے واسطہ ما اگہ وتی چکا بگوشی سی ایس ایس بکن، اگہ من شما گوشی زمباد بچلائیں سی ایس ایس بکنے۔ اگہ مئے توکا اے شعور نہیں کہ وانندانی واسطہ پروگرامے بوگا اے، اگہ مئے توکا اے شعور نہیں کہ ناگے وڑے علاقہ کہ اودا 21می کرنا بجلی سر نہ، اودا نوجوان وانندہ یاران سرا پروگرام کنگ لوٹگا۔ آ نوجوان کہ تو آرا زر دئیگا نئے، آ نوجوان کہ تئی بہا بوتگیں نشانی آماچ نیا، آ نوجوان کہ تئی چاگردی درائیں سلکاری کہ تو آن کتگا آیا گون نیا، آ وتی وہدا، وتی ہما قیمتی وہدا علم پشتا دئیگا ہاں، وتی مردمانی واسطہ کار کنگ لوٹگا، تو آ نوجوانانی سوکڑا چہ پریشان ئے۔ ترا واب آئی کہ نہیں، مہمان کئے پیدا تے۔ مہمان ہمیشہ بیا ناگے مردماں۔ مہمان ہمیشہ کایا، آئینی دستا قلم ہے، آئینی دستا کتاب ہے، دیکھو کئے مہمان۔ او ما ودا کاں، ما وتی مردماں گوشاں بوانے۔ ما وتی مردماں گوشاں زندگ بہ بے۔ ما وتی مردماں گوشاں تو انسان ئے، انسانے پیدا بوتگے، تو علم ءِ واسطہ پیدا بوتگے۔ ترا چہ وہدے کہ علم دارگ بوتگا، آئی تئی سرا ظلم ئے۔ ما ہمے گپے کنگ واسطہ ناگا پیدا کاں۔ بلے ترا واب آئیگا نے، مردم پروگرامے کنگا۔ یک گپے من ادا گوشی کہ انوں شما پورے مردم نشتگے اے پروگرام ءِ توکا۔ بوت کہ یکے نہ یکے لفظ سکے شما۔ ہما یک لفظے گوں ما وفادار ببے۔ گوشی بلوچ یک تاسے آپ ءِ واسطہ 100 سال وفا کا، شما ادا چیزے سکگا ئے۔ ہمے سکگ ءَ گوں ما وفا بکنیں۔ ہمے نوجوانانی گوما بوشتے کہ مرچی شمارا یکجا کتگ۔ ہمے نوجوان، ہمے نوجوان کہ آیانا دھمکی رسگا، آیانی مال بھی دمشگ بوگا کہ تئی چک غلطیں راہ روگا، تئی چک پروگرام کنگا۔ ہما نوجوانانی گوما بوشتے۔ آئی مات ادا اے باور بدے کہ تئی چک غلط کنگا نہ، غلط ہما کنگا کہ نشہ ءِ آماچا۔ پروگرام میں جمشید کریم، ولی نور، برمش بلوچ، طیب زیب، باسط بوہیر، سجاد حنیف حکیم نے اپنے شعر پڑھے۔ اس موقع پر ڈاکٹر جو فیض اللہ ہے، انہوں نے، بشیر احمد اور محمد یونس نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اولی پروگرام ہے کہ ناگے نودربراں کہ اسلام آباد ءَ وانتا، لاہور ءَ وانتا، پنجاب ءَ مختلف ادارے ءَ وانتا، ایشاں ایک فیسٹیول ءَ را کدا اڈ داتا۔ اے چونا کرتے اے فیسٹیول ہمارا انسانانا یہ اچھی کا سرجی کہ اے علاقے مردمان اویئرنس دے گا کہ وتی زاگانا، وتی زاگانا شپ خرابیں نشہ یا چیزی بچار دارے تعلیم طرفا۔ اے کتاباں ہما جتا ہے، بکاں جتا ہما چونا کرتا، ایشانی چونا کہ اے کتاب ایک سنگت تھا۔ اے چونا کرتا ہر کس علم کو، نالج ایش حاصل کو، اے چونا کرتا موشے دومی دماغ انتے۔ دومی دماغ تو ہر جاگہ ترا بچاری نہیں تے۔ ترا جنگا ترا بچاری نہیں، ترا شہ جیڑگا بچاری نہیں، ترا جوانیں راہاں ترا پیش داری تے۔ کہ راہ ایش انت کہ غلط راہاں مرو۔ چونا کرتے اگر ہما اے فیسٹیول ایک وقت ایک زندگی ادا ناگت نہ بوتا، یہ اولی فیسٹیول ہے کہ یہ رش ہے۔ ساری ہمیں جوان کہ ایش نہ سمجھتا کہ تعلیم چی ہے۔ شمی فیسٹیول ءِ برکت ءَ مرچی ناگے اے سرزمین ءِ تہ اے وڑ آباد انت۔ اما کوشش کناں کہ اے وڑیں فیسٹیول ہر سال ءَ ایر بیت، ہر مومنٹ ءَ ایر بیت کہ ہمے اچی کہ اسٹوڈنٹ ہست انت، آیانا چنگت اچی بیت، حوصلہ افزائی بھی بیت کہ بعض اسٹوڈنٹ ہمے ہمے سوچنت کہ بس ہمارا تعلیم حاصل کنگ بھی ہمارا یک نوکری بیت، تعلیم حاصل کنگ نہیں کہ ترا یک نوکری بیت، تعلیم حاصل کنے تو یک جوانیں مردمے جوڑ بے، وتی علاقے خاطرہ، وتی ملک خاطرہ چون کنے چمپچ بے، دومی را چمپچ کنانے کہ راہ ایش انت، غلط راہ مر رہے کہ اما بس ہمیش کہ سنگت اچھی کست ہیں، شکر الحمدللہ پنجگور سنگت آتگا، چہ تربت آتا، شہ مختلف جاگہ سنگت آتا، یہ خالی فیسٹیول ہے انعقاد خاطرہ۔ ما مہربانی درست سنگتاں کنی کہ ہر چونے فیسٹیول ایوڑیں بیتے سپورٹ بکنے۔ مرچی چہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نیمگا ناگ ءِ وڑیں یک پسماندہیں علاقہ ءِ توکا اے وڑیں بلاہیں ایجوکیشنل فیسٹیول اڈ دیگ بوتا۔ چوشکہ ناگ، آدگہ علاقہ ما بچاراں، ناگ سکیں پسماندہیں علاقہ ءِ، چہ ہر چیز ءَ زبہریں۔ تعلیمی حوالہ ءَ ما بچاریں، ناگ ءِ توکا شریں اسکولے، شریں ادارہ نیستیں۔ گڑا مرچی پروگرام کہ بوتا، ما دیستا اے بلاہیں ہال پر بوتا چہ ناگ ءِ مردماں، اسٹوڈنٹاں، فیمیلاں، میلاں، یک شریں ریسپانسے بوتا۔ ناگ ءِ توکا ہر ٹائم ءَ اے وڑیں ایکٹیویٹیز، ایجوکیشنل پروگرام بہ باں، کجام ہوں تنظیم اشکاں یا تو مطلب شیں ادا ادارہ استاں، ادارہ ایجوکیشنل پروگرام اڈ بدیاں، گڑا آ وقت دور نہیں کہ ناگ ءِ تہ ءِ مردم ہوں شعور یافتہ باں۔ تعلیم ءِ ما انٹرسٹ سک باز گندگا ایں کہ ادے گونڈوانی توکا وانگ ءِ شوق سک زیادہ است، بلے ما بنیادی آسراتی نہ بوگ ءِ وجہ ناگ سک ءَ پشتا کپتا ہر چیز ءَ چی۔ فیسٹیول بازیں وشیں رنگی ءَ مطلب بوتیں اور فائدہ ایشی ایش کہ مئے ناگ ءِ خاص کر عوام ءَ تو بچارے، لٹریسی مطلب ریشو سک کم ہے نا۔ نوں اے وجہ ہے کہ فیمیلز آہتاں، مطلب بازیں دگہ جاہ اسٹوڈنٹ اسپیکرز آہتاں، آیاں شریں رنگی ءَ گپ جا اور ہما زبان زانتی ءِ واسطہ آیاں گپ جا۔ نوں مئے ہمے کسان کسانیں گونڈو یک مطلب جنریشن ءَ ایشاں مطلب یک دلبڈی زوک ءِ حقیقت ءَ تعلیم ای رنگ ءِ مطلب چیزے یا مزید مطلب محنت کناں اور دیما رہنتے۔ علم، شعور، زانت، آگہی چہ درستیں پروگرام کجا بیت اچ کیت۔ مرچی چوشکہ مئے پروگرام جندگ، مطلب ایشتا مزنیں ڈسکشن بوتاں، کہ زبان پر ڈسکشن بوتاں، کہ لبزانک سرا، چیا بیت کہ دود ربیدگ سرا، کہ تاریخ سرا، کہ گوستانک سرا۔ شش ہما بازیں چیزیں مرچی ہما لس مخلوق ہستیں، آژنا بوشی مرچی پیش آ سرپد نہ بوتگاں کہ بلوچ گوستانک چی یے، بلوچ کہ لبزانکی جیڑہ جند چی اصلاً، بلوچ زبان کجا اشتا اشتاتا۔ مرچی سفر چوکیں وڑے ڈسکشن بو، بازیں مسئلہ جیڑہ کہ استیں میرے پدر بوتا۔ وشی چہ ابید اولی رندے کہ ہمے علاقے تے وڑے یک مراگش اڈ دیگ بوتا، سک باز وشی ہے۔ چہ مرچی چہ پیش اے پوریں دمگ ءِ تہ بچارے اے وڑیں مزنیں مراگش ہچ بر اڈ دیگ نہ بوتا۔ اولی رند ءَ اے مطلب مئے وش بختی کہ مئے علاقے ءِ تہ بساک ءِ وڑیں عظیمیں تنظیمے آتا، اے وڑیں پروگرام آتا۔